تساں کی کوٹھی نظر اچھنی ہے، جسی آخنے پنیام ہاؤس۔ تے کافی بڑی خوبصورت کوٹھی ہے۔ اج تساں کی اس کوٹھی نا وزٹ چیک کراساں۔ مہماناں واسطے ریسٹ ہاؤس۔ تے اتھے وی سٹنگ وغیرہ لگی ہوئی ہے۔ سیڑھی پر جیہڑا کم کیتا گیا، او بلیک پتھر نال کیتا گیا۔ ادھر اچھنی ہوسی ہے جم خانہ، سنوکر ٹیبل۔ اگر تساں کوئی سنوکر شنوکر کھیلنا ہے، تے او وی تساں اتھے کھیل سکنے۔ ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہسو۔ دوستو، اج فیر میں تساں نی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو کنی تے۔ دوستو، اج میں موجود ہاں تحصیل ڈڈیال نا علاقہ ہے سرکھی۔ تے اور سرکھی نا اگے تساں کی پچھے نظر اچھنی ہوسی ایک کوٹھی، بہت ہی خوبصورت کوٹھی ہے۔ ایک کوٹھی ہے چوہدری ارشد سرکھی آلیاں نی۔ تساں اس دنگلی روڈا پر جاؤ، تساں کی کوٹھی نظر اچھنی ہے، جسی آخنے پنیام ہاؤس۔ تے کافی بڑی خوبصورت کوٹھی ہے۔ اج تساں کی اس کوٹھی نا وزٹ چیک کراساں۔ اگے تساں کی اساں اکثر کوٹھیاں نے وزٹ چیک کرائے، اکثر جیہڑے ہونے سن، او ڈرون فوٹیج ہونے سن۔ اج جیہڑی فوٹیج تساں چیک کراساں، اے بیسیکلی جیہڑی ہوسی ہے نا، زمینی ہوسی ہے، اور اے جیہڑی وزٹ ہوسی ہے نا، اے تساں اس طرح اندرونی وی چیک کرسو تے بیرونی وی چیک کرسو۔ اگر جیہڑی اگے اساں فوٹیج چیک کرائیاں سن، او صرف بیرونی ہونیاں سن۔ اج تساں مکمل ریویو چیک کرسو اس کوٹھی نا پہلی واری۔ کوٹھی چ انٹری ہوئی چکی ہے، تساں تکو اس طرح فرنٹ حصہ، اے تساں کی سامنے نظر اچھنیاں ہوسن سیڑھیاں۔ اتھیں اگر تساں ادھر سائیڈ پھرو تے تساں کی ایک نظر اچھنی ہوسی ہے بیڈ روم۔ تے کیونکہ کوٹھی بند سی ہے، اس نی اس طرح حالت نہیں، تساں کی بیڈ نظر اچھنی ہوسی ہے۔ اس نے نال ہی تساں کی صوفہ وغیرہ بھی نظر اچھنا ہوسی ہے سٹنگ واسطے، کہ اگر بندہ بہنا چاہے، او اتھا بہی سکنا۔ اس نے نال ہی تساں کی ادھر نظر اچھنی ہوسی ہے الماری اور بیسن بھی نظر اچھنا ہوسی ہے، اگر کوئی تساں بال شال بنانے، او بھی بنائی سکنے۔ اس نے نال ہی تساں کی نظر اچھنا ہوسی ہے واش روم ہی، کیونکہ ہر بیڈ روم نال اتھا اٹیچ باتھ روم بھی دتا گیا ہے۔ اس کمرے چوں نکلی تے اگر تساں دوسری سائیڈ جاؤ تو تساں کی نظر اچھنا ہوسی ہے اتھا مہماناں واسطے ریسٹ ہاؤس۔ تے اتھا وی سٹنگ وغیرہ لگی ہوئی ہے، صوفے تساں کی نظر آئی رہے سن لگے ہوئے۔ اگر تساں اپر تکو، تساں کی نظر اچھنا ہوسی ہے فانوس وغیرہ لگا، اس کے بعد نال تساں کی نظر اچھنا ہوسی ہے ڈائننگ ٹیبل، اس پر کرسیاں سجیاں ہوئیاں۔ اگر بندہ اتھا کوئی اچھنا ہے مہمان، تو اسی جا کھانا شانا دتا جانا نا، او اس جا دتا جانا۔ کوٹھی نا نچلا حصہ چیک کیتا ہے، ہن اساں آہستہ آہستہ اپر جلساں۔ تساں کی نظر اچھنیاں ہوسن سیڑھیاں۔ اس سیڑھی پر جیہڑا کم کیتا گیا، او بلیک پتھر نال کیتا گیا۔ اس طرح سیڑھیاں چ کونے چ تساں کی نظر اچھنا ہوسی ہے مور پنکھ۔ مور پنکھ نی اتھا سجاوٹ کیتی گئی ہے۔ اتھا اے کہتا ہن اوہے موراں نے تاں نہیں سن پنکھ جیہڑے انہاں اتھا رکھے اپنے چڑیا گھر۔ اتھے اگر تساں ادھر پھرو تے تساں کی نیچے نظر اچھنا ہوسی ہے فرش۔ تے فرش پر جیہڑا کم کیتا گیا، بہت ہی خوبصورت کیتا گیا۔ پتھر نال جیہڑا کم ہویا نا، ماربل نا، او بہت ہی خوبصورت ہویا۔ اے کمرہ تساں کی نظر اچھنا ہوسی ہے، او اس نیچے سیٹنگ کیتی گئی ہے، اس طرح بالکل ہی اپر وی کیتی گئی۔ اتھے وی تساں کی صوفے وغیرہ نظر اچھنے ہوسن لگے ہوئے۔ اگر کوئی مہمان اچھنا ہے، کوئی اتھا ٹی وی شی وی تکنا چاہنا ہے، او اس کمرے بہی تے تکی سکنا ہے۔ کافی خوبصورت کوٹھی ہے اور خوبصورت فرنیچر اس وچ ہے۔ اس بعد تساں اگر دروازہ تکو، تے اس دروازے پر جیہڑا کم کیتا گیا، او وی بہت خوبصورت کیتا گیا۔ اس پر جیہڑا ہویا ہے نا، او پالش ہوئی ہے، رنگ نہیں ہوئی ہے۔ اور اس لکڑی جیہڑی ہے، دیار نی ہے، اے ٹاہل نی لکڑی ہے۔ بہت ہی خوبصورت کم ہویا، جتنی خوبصورت کوٹھی ہے، اتنا ہی خوبصورت اس پر کم وی ہویا ہے۔ اساں ہن بالکل اپر ممٹی چ پہنچی آئے ہاں، تے تساں کی نظر اچھنی ہوسی ہے جم خانہ۔ اس وچ وی وزن شزن لگے، اے بال شال ہے وزن آلے، جم خانہ ہی ہے پورا۔ تساں اگر کوئی پریکٹس کرنی، ایکسرسائز کرنی ہو، تساں کری سکنے ہو۔ اس تو بعد تساں نظر اچھنا ہوسی ہے سنوکر ٹیبل۔ اگر تساں کوئی سنوکر شنوکر کھیلنا ہے، تے او وی تساں اتھا کھیلی سکنے، انجوائمنٹ کری سکنے ہو۔ سٹکاں وغیرہ وی او پیاں ہوئیاں۔ اگر تساں کوئی کھیل کھیلنا ہے، او اتھا کھیلی سکنے ہو۔ ٹیبل ہے لگا ہوا ہے، ٹیبل پر اس پیا ہوا کور، کیونکہ اس ویلے اس پر کوئی کھیلی شیلی نہیں رہیا، اس وجہ سے اس کی ڈکیا گیا تاکہ ٹیبل خراب نہ ہوئے۔ اساں مکان نے، کوٹھی نے بالکل اپری چھت پر موجود ہاں۔ تساں تکو ہے ویو، بہت ہی خوبصورت ویو ہے۔ اس ایریے چ تساں اگر نظر مارو تاں تساں کی بہت ہی کم کوٹھیاں یا مکان نظر اچھنے سن۔ اس نے جیہڑے مکان ہیں اکثر او فرنٹ آلی سائیڈ یا جیہڑی مین روڈ اتھوں گزری دی دنگلی آلی، اس پر ہی ہے۔ تاں تساں جیہڑے اتھا مکان نظر آئی رہے سن، بہت ہی دور دور تک نظر آئی رہے سن، اور جیہڑے ہے وی ہے نا، او کوٹھیاں ہی۔ تاں باقی تساں کی نظر آئی رہیا ہوسی اتھا قدرتی حسن، پلائیاں نظر آئی رہیاں سن۔ اس علاقے چ اکثر جا پایا جانا، او زیادہ پلائی وغیرہ پائی جانی ہے۔ اور صبح لواڑا سرکھی آخیا جانا۔ اور صبح تساں تک سوہے سوہے بوٹے تساں کی نظر آئی رہے سن۔ تے چھچھریاں نے بوٹے۔ چھچھریاں۔ تے اتھا چھچھریاں نے بوٹے گھٹ ہی ہے۔ بالکل جناب، اتھا زیادہ پلائیاں ہی ہیں۔ پلائی پائی جانی ہے۔ سرکار۔ تے ککر وی کونی، کیا وجہ؟ بس اتھا زیادہ پلائی ہے جناب۔ تے کیسا لگا اج نا وزٹ؟ ماشاءاللہ، خوبصورت۔ کیا بانے ہو؟ بس۔ یہی کوٹھی تکی اساں پہلوں؟ اے کوٹھیاں بے شمار تکیاں، پر اتنی بڑی کوٹھی گھٹ تکی۔ ماشاءاللہ، کافی ایریا۔ او جیہڑی بنیاں ہوئی رہیاں، او اج کل نے زمانے بنیاں، کافی مالے پرانی کافی۔ تقریباً 10، 12 سال اس کوٹھی کی ہمیشہ بنتے ہوئے۔ اس تو زیادہ ہوسی ہے بس۔ ہاں، زیادہ ہوئی سکنا، پر اساں جیہڑا آئیڈیا اساں جسا جانے ہونے ساں ایئرپورٹ، اس ویلے تک 10 سال کری سکنے ہو۔ وزٹ چنگا لگا نا؟ ماشاءاللہ، زبردست۔ اج نا وزٹ تساں انشاءاللہ یاد رکھسو۔ ماڑے بھیناں بھرا کی لگسی بڑا سوہنا۔ سوہنا۔ جی ماڑے دوستو، کوٹھی نا وزٹ چیک کری تے آخر کار میں تھکی گیا۔ تے ہن بیٹھا ہاں اسی سیزن کیاں کہ کوٹھی جیہڑی بنائی گئی، اونچائی وی بنائی گئی ہے، میں نیچے بیٹھا ہاں۔ تے جیہڑا اس لے تھوڑا مندر ہے۔ تے شام نا ٹائم وی ہونا پیا، ہن تھکی وی گیا، تے پسینہ وی کافی آئی گیا، ہن کیتا کیا جائے۔ تے میں آخنا کوئی ہمت کیتی جائے، تے باقی جا وزٹ رہنا اس کوٹھی نا، او تساں کی چیک کرانے آں۔ تے تساں اگر تکو نیچے، تے تساں کی اک نیچے وی حصہ نظر اچھنا ہوسی، اتھے وی سیڑھیاں لگیاں۔ تے اس وچ وی اک گارڈن ہے، کیونکہ کوٹھی جیہڑی ہے بیسمنٹ وچ بنائی گئی، بیسمنٹ وچ اس طرح حصہ ہے کافی، تے کافی کمرے ہے بیسمنٹ، اس اساں کون چیک کرائے۔ تے باقی تساں اس گارڈن وغیرہ وی چیک کرانے، اس وزٹ چیک کرانے، کافی خوبصورت گارڈن بنایا گیا۔ شام ٹائم اگر بندہ بہے اتھے گارڈن وچ، تے نال چاہ ہویا، اج کل تے ویسے روزہ چلنے، نال چاہ ہویا تے ٹھنڈا شنڈا ہویا تے میں مزہ آئی جائے۔ جی ماڑے دوستو، اساں اس ویلے اس صحن وچ موجود ہاں، تساں اگر تکو تے اس نے درمیان چ راستے وغیرہ وی بنائے گئے۔ اگر تساں اس نے اچھو صحن وچ تے بارش وغیرہ لگی ہوئی ہے، پانی شانی لگا ہوا ہے، تے تساں نے پیر شیر گندے ہونا۔ ویسے لوگ کارپٹ شارپٹ بانے تے کارپٹ پہلے وی بنتا ہے، تے باقی اس نے صحن تساں تکو اس وچ گھاہ شاہ وی لگا ہوا ہے، تساں تکو گھاہ لگا، اس نے بعد تساں بوٹے تکو بہت خوبصورت بوٹے وی لگے، رنگدار بوٹے، اس نے پھل شل وی لگنے، پھلاں نے بوٹے ہے۔ باقی تساں تکو باہر، تے باہر وی ہے، اس نے کٹنگ شٹنگ کیتی گئی، اس نے جو کٹنگ جیہڑی کیتی جانی ہے، او تیسرے مہینے چ کیتی جانی ہے۔ تے اس نے جو پتے شتے ہے نا، او اس ویلے ملے، اس باغ میں تکیا، اس وچ جیہڑے پھلاں نے بوٹے شوٹے کون لگے، باقی جیہڑے ہیں نا خوبصورتی والے وی بوٹے لگے۔ تے باقی اساں جلنے آں اگے، ہور وی چیک کرانے آں، تساں اگر تکو تساں کی اتھا جیہڑے وچ لگے ہوئے نظر اچھنے ہوسن سٹینڈ، اے سٹینڈ نہیں ہے صرف، اے انہاں اپر لگیاں ہوئیاں لائٹاں، اگر کوئی بندہ اتھے رات نے وقت کوئی بہنا چاہے یا صحن وچ اچھنا چاہے، او وی اچھی سکنا ہے، تاکہ اسی کی اندھیرا وغیرہ نہ لگے، کیونکہ ظاہر ہے رات وچ اسی روشنی وغیرہ ہونی کونی ہے، تو اسی اچھنے واسطے روشنی ضرورت ہونی، اس وجہ سے رات لائٹاں نا وی بندوبست کیتا گیا۔ نال ہی اس نے جیہڑا مین روڈ ہے، تساں کی نظر کیا اچھنا ہوسی، بلکہ سنائی دئی رہیا ہوسی ہے ٹرکاں نی آواز، او وی اس ویلے جائی رہیا، تو اس وجہ سے جیہڑا نا پھر اپنا آواز وی جیہڑا نا تھوڑا اونچا رکھنا پینا۔ تو باقی تساں بوٹی تکو ہے، اے وی اک باہر ہی ہے، اس طرح جا کلر ہے، او بالکل سوہا ہے، پتہ ایسا لگنا کہ اس نے پتے سڑے ہوئے، تے پتے اس نے سڑے ہونی ہے، اس نا رنگ ہی ہے جا۔ باقی تساں کی جلنے آں ہور وی چیک کرانے آں اس صحن نا وزٹ تساں کی کہ اس صحن چ ہور کیہڑے کیہڑے قسم نے بوٹے ہے۔ اتھے صحن چ موجود ہاں تاں تساں کی نظر اچھنا ہوسی ہے اک بوٹا، تے اے بوٹا جیہڑا ہے نا مور پنکھ اسی آخنے، اس نے پتر تساں تکو ہے بالکل مور جس نی او پھلانا ہے اپنی، تے اس طرح اے جے پتر کڈنا نا، اے بالکل اک سالہ بعد اے کڈنا ہے پتر۔ اس نال اے جا بوٹا نا، بوٹا وی بہت قیمتی ہے اور مہنگا ہے۔ تے اس نے نال ہی تساں تکو ہے تے تساں کی اے سرواں نے بوٹے وی نظر اچھنے ہوسن۔ اج کل لوک بوٹے گھٹ ہی لانے اپنے گھراں وچ، اے تساں تکو ہے لما ہونا ہے بوٹا، اک ہونا ہے گول، اس نی جیہڑی کٹائی ہونی ہے نا، اے بلکہ بوٹا لما ہونا، اس نی کٹائی جیہڑی ہے تھوڑی اونچی رکھی جانی ہے۔ اے خوبصورتی دے طور پر استعمال کیتا جانا۔ اساں گارڈن وچ موجود ہاں، تساں کی بوٹا نظر اچھنا ہوسی ہے، بالکل ہی کھنجور نی طرح۔ تے بالکل کھنجوراں بوٹا نہیں ہے، اے خوبصورتی نے طور پر جیسا مور پنکھ ہے تے اے اسے طرح لایا جانا۔ باقی تساں کی پچھے نظر اچھنا ہوسی ہے فوارہ، فوارہ۔ اے اس ویلے سکا ہے، تے چلنا پیا کونی ہے۔ اس نے اندر وی جیہڑا نا پانی شانی لایا جانا ہے، تے پھر اس طرح اندر موٹر شوٹر وی لگی ہے۔ پورا بندوبست ہے، بندہ اگر اتھے انجوائے کرنا چاہے تے انجوائے کری سکنا۔ تے باقی اج نی تساں فوٹیج جیہڑی ہے نا، او پسند کیتی ہوسی ہے۔ تے تساں نی خدمت اسے طرح نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے سے۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔